ݙیکھݨا ہا مقدر دا اے معجزہ، نئیں ملاقات تھئی، نئیں جدائی ملی۔ جیندی سک دے پساویں میکوں کئی دفعہ بندگی دی شکل وچ خدائی ملی۔ عشق لدھے کفایت شعاری دے راہ، نئیں خزانے ملے، نئیں سنڄائی ملی۔ میں امیدیں دے روزے رکھیندا ریہم، روح کوں روزی ہمیشہ ہوائی ملی۔ میں کنوں جرم اقبال تھئے پیار دا، کئیں جزا ݙے ݙتی، کئیں سزا ݙے ݙتی۔ لوک رکھدے ریہے مہت کشکول دا، کئیں پلوتے ݙتے، کئیں دعا ݙے ݙتی۔ نئیں کݙہیں کہیں کوں آکھیا پلوتے کڈھو، نہ کݙہیں کہیں کوں آکھیم دعا ݙے میکوں۔ توں خدا ہئیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ صدق دیاں صرف ݙو صورتاں صاف ہن، جیڑھی سوکھی ݙسی او پکا ݙے میکوں۔ یا میکوں بخش مکہ ملاقات دا، یا کلہیپے دی کوئی کربلا ݙے میکوں۔ یا میݙا سر سجا تانگھ دی سانگھ تے، تیݙا قرآن پڑھدا ڄلاں شام تائیں۔ ہݨ خاموشی میݙے وس کنوں ٻاہر ہئی، سرد آہیں اسر ڳئن کہرام تائیں۔